کهگرش قشنگه. چند روز این کهگر زفکنه تا قسمت ما خوب کهگر چیده. خوب جون داره یه زن اینقدر جون کنه واقعا خوی های کهگر یاره دنا یاره جمعه چیرش نیتونه تو خواهشون. بدونه؟ تقریبا همونجوری که گنه بوی اینه چپش اینه موانگی داره یه چی داره سان حقش هسته 20 تومنش بیسی کرده درد میخواه.
Var mı o zaman? Ben işte revazımı ta işte bir şöyle geniş kiraya geldi. A je zara obě zíše? Bezce. Gebaut naar huis met hem.
Hastaydım. Ekvator kalmış çıkın. چند دقیقه؟ چهار پنج دقیقه. بیا در خود تن کنی چه بود؟ شکرت. صبح هم قابل استفاده. چی میشون؟ خودش رو چرا Evet. تایمش برختی منش استواره طوری نیست سفره شوری نه خب این دردی فهم ناقل تمیز بیده دول مونک